سلام كورة تقاتلتي خميت قنيو ذي تقول شيء عربي نبخم نقربه نايدينا متيت مدبي وأمنا لما عند مدبنا خاخل الترستي إذا قريبا له تقدم رستي ببزحي أبني الزيجنت مملكات قداي سبات حتى توزلون انتهي تقداي زبار زلون انتهي غزقاتهم زلو كزرزرو فتري أبو خاز وحب زلو ملستاتن زقاتهم زلو جيقاتاتن زمرتنا بزحنا وبيس كريح الله انتهي كجبر على اللون كأنفت فتني أبتقال استنا أني نخمزي أقداسي لنا بهم قريب يدلله السون مس سكات بركت ملكت بينو سكات بركت أب حتى الجيزة جزا ناخد حكوا كنترول كجبر مخانم أزقا سبب شو ودن زلون ديل لن ترى قطو بمنقص توهيبهم زل عمام نخطبرو إلهم زجبرو زلوا مخانيو سلذي بتي قدام يا استنا أنت جميعنا من البات نتي زبلو زلهو كتري ومنتي أبزي نعهم أندر أخهم كزاربي تقدم يا رئيستي بزعما exclusion clause بحال مالتي زي exclusion clause انتايو أو ناي جنيفا convention انتاي زبلالو حدا سب حدا هاجر نتوم بدل زفتصمون نتوم أبت هاجر كله بدل زفتصمون نتوم تبدلتن بمعرى أين عقوبة من ينازل بالله سوغا انتايو بمعرى أين عقوبة من ينازل مالت أب هاجرهم كله بدل زفتصمون سبات أبزو متيوم تمليسهم مستم زبدلهم سبات عبز عقابو أين فكرني نعيد سمع مالتي سنتايو أتي أبهاجر كله جبنا مفتصام تراز نورز بحسب عبز مسمت تمليسو السو نتيجة فتصام بدل واقع خفلو لود أمبر كمتي زتبدل سب معريو مسل كوهابو يبولوني حجب زمت حتى بزح جدي انتايو ما معت فتيم كوينا وما تجديد من ديم وما خمس زبال عنه زقم بمنكست درجة كمو عير رأيني سلادي أتي عندي قداي كان ردو أزل لنا أبزنا جنيفا كونفنشن إكسكلوجن كلوز بلا أبزهم تزري ولا لهم انتهي تبدلاين بمعرة عقبة خطوة أي تخيلني خا أبتي حجين تايم تيمالو بفلا أبزي جنة بأتي individual responsibility يبل كان كتسخا بتأزاز بقديتها حتفتصمون يركا وسير الدعناي كتقبرو يتخيلني خا بتلك حتقطع خا أزر الدعناي نحا بقول كنا شكمك حلفنا دينا جن أكلنا يتخبز قبر سيستم كون كان تتجديد كان تبدل لايك تخيل سلازنا بركة زي قلنا سقعت ران حمشتنا عمت زغون ويكا قدب له عين بكاني زبل ملسي بمزح متصالو من يمتمكم الوسط زلو من يمتمكم زبحال زلو انتلناها أب مجمريا خمت تقول سبب زي وارديا زنبرة زنجرة أبوليس تابع دسرة علمتي أبسوا مكتتال دوبات زنبرو أحدهم أبزلان بس زنبرة زلان بس جبن غير ويس لزدبحله تي ختما سبب خلوه تدبديوي لمس لز أمنو إذا كله كاتيجوري سالو نزون كلهم زي أتوم أقول كلهم مرقات حيزكم ده تفلتوا أنت غيركم نمان قسترك أما من قستكم ده أسبكم زبد تفلتوا عندكم زبد حجي عبقلة جليس ولا كي إذا قد دايز أنت دي جيرس تقطع ليبتي الجواب من تلك درجة ما غير كاتقتل كام تعزز سمع من سيخة تنبه حجي تايق جبر دلو ودا أمتس أبكم زحين تكون تاتقينه تايق جبر دلو وي تأكيد كابت أنه في ملكة أخيبا غير كامزوم إذن إرترا خونتاتي بفولي ديتريو كما يخون مالتي دارجا إذس إكسكلوسيف لني إرتراويان أبتا هاجراو أقول بلاد زاتو زي جنة ناي مخل كال نجر ندام عبالة خمتسي تقدم سؤال جواسدنا برسب ولا حتى حتى تعتين بر لو ما ستبعوه زي جنة ناب اللي وسد على لما نترر مسبولو زمت زول الشكراتي سلازم بذلك هيدا زي جنة كل زخول زي قاتات وزحو سلازلو تقول دايك أبقى نترر راي تهابون طرح يسمع سلازلو فتح كروكو بخلالو انت زي اللي أبتهاجر كلها تبديلك أبزمت سخاء مستم بدلت توصير كاس خامليس كات كيد كلها سخاون كمسف بزح بدل يزور دكادو معناته تستجبرت تدكو فيكونن تمز جبرو أكلات كالوتيم السخاجن أبكم زعينة قداي ناي مخان نجر يمت سلازلو منالبات زي exclusion clause ملكت نجر سرح قد لي انت زي اللي جنب بقولكي سب أحدهم أبكم زنيرة أبكم زي خنيركا ولا قبول قصة حلافነት حتى تلو أنت ديكونكا مسارحنا يتغون ذا سلازنبركا تباهيلو زغلكل زلو ما عليها يقولون نفس وقف أبقى فلطيو أبو جن زغبرو نجارات جيجاتات ببزح زريهم انتايوم
ቀዳማይ እዚ ኤክስክሉዥን ክሎዝ ብዙሕ ነገር ዝግበሮ ኣይኮነን ምክንያቱ እንድሕር ዳ ኣሃዱኻ መስትሶም ካታጎራይዝ ገይሮሞ ዘለዉ ከፋፊሎሞ ዘለዉ ነጥብታት ዝኣቱ ኮይኑ ክትክልከል ዓብ ተኽእሎ ኣሎ ካልእ ግን ብዛዕባ ዕለተ ልደት ኣብ ጥልያን ክትኣቱ ከለካ ዝበልከያ ካልእ ኣብ ጀርመን ዝበልከያ ካልእ ኣብዚ ምስ መፃኻ ዝበልከያ ካልእ ክኸውን ከሎ ግን እዚ ከዓኒ ኣትርርዎ ዝብል መምርሒ ቅድሚ ሕጂ ርኢናኩም ነርና ዝተኸልከለ ስለ ዘሎ ምናልባት በዚ ንክትርእይዎ ምእንቲ በዚ ሓድሽ ኣገባብ በዚ ዘርእየኩም ዘለኹ እንዳርኣኹ ከዛርበኩም እሞ ክትርእይዎ እዚ ዝብለኩም ዘለኹ ዜና መፂ ዝነበረ ብኦክቶበር 2022 ዝመፀ መምርሒ ኮይኑ ኣብኡ እንታይ ዝብል ኣንፅዮም ዝኾነ ይኹን ናይ ኣይደንቲቲ ፍልልይ ዝፀንሐ ፍቓድ ከይትህብዎም ዝዓይነቱ ኣብ ናይ መንነት ዝፀንሕ ለውጥታት ንዕኡ ክትክልክልዎም ኣለኩም ዝብል ስለ ዝመፀ እዚ ዘስዓቦ ብዙሕ ንኣብነት ቅድሚ ሕጂ ርአዮ ነይረ እዚ ትርእይዎ ዘለኹም እንታይ ዝብል ዘሎ ሚግራንስ በርከት እቲ ኮንትሮል ናትኩም ናይ ኣይደንቲቲ ኣትርርዎ ዝኾነ ይኹን ጌጋ ንእሽተይ እውን ትኹን እንተፀኒሖም ናይ ኣይደንቲቲ ክትቀበልዎም የብልኩምን ዝብል መምርሒ ተዋሂቡ እዚ እንታይ ክቕይር እዩ ንብዙሓት ሰባት ብደገ ብኤምባሲ ዘመልክቱ ርኢኹሞ እንትኾኑ ኢኹም ናይ ፋሚሊ ምጥርናፍ ተሎ ሰበይትኻ ወይ ሰብኣይካ ፓስፖርት ሒዙ ናብቲ ኤምባሲ ከይዱ ከብፅሖ ኣለዎ እቲ ፓስፖርት ቅድም ኮንትሮል ክንገብሮ ኣለና ዝበሃል መፂ ኣሎ በጀካ እቲ ቡክ ግበር ቆፀራ ዝብልሲ ፓስፖርትኩም ብኦሪጂናል ሒዝኩሞ ከይድኩም ኣብኡ ቸክ ክግበር ኣለዎ እዚ ተደይት እዚ ሕጂ እዚ እዚ ሓድሽ ሩቲን ካብ ኖቨምበር ጀሚሩ ሽዑ ዝሓለፈ ዓመት ኣትሪሮም ኣለዉ በዚ መሰረት ሕጂ ራእይ ዋታ ሕጊ እንታይ ትብላላ ዕለት 10 ወርሒ 10 ሚግራንስ በርከት ትኸበር ኣትሪርዎ ኮንትሮል ኦፍ ፓስ ኦፍ ኣይደንቲቲ ስለዚ በዚ መሰረት በዚ ሓድሽ ዝብልዎ ደለዉ ዝኾነ ሰብ መፅኡ እቲ ዜግነት ክሓትት ከሎ ለውጥታት ተሎ ገለገሊኡ ሲ ማይነር 0101 መቸምቲ ናይ ሓበሻ ትፈልጥዎ እንዲኹም መሊኡ ከዓ እቲ ታክሲ ኦፊስ ካብ 0101 1001 ዶን ቀይረልካ ብልኻ ሕራይ ምስ በሉ ምስ ቀየሩልስ ፓስፖርት ከምፅእ ከሎስ 10 ባዶ ሓደ ኢሉ የምፅእ ከበቲ ተወለደሉ ክንዲ ዘምፅእ ከምዚ ዘጋጥሞም ከዓ እዚኦም ብዙሓት እዮም ዝመፁና ስለዚ እዚ ከምዚ ዓይነት ኣካያይዳ እዚ ከምዚ መስቲ ዝኸይድ ዘሎ ትርር ዝበለ መምርሒታት ዝግበሩ ጌጋታት ከዓ ካልእ ሳዕቤን የምፁ ስለ ዘለዉ ኣብኡ ምጥንቃቕ ከድሊ እንዳበልና ናብቲ ቀዳማይ ናብቲ ካልኣይ ኣርእስቲ ከስክረኩም እየ ኣብቲ ካልኣይ ኣርእስትና እውን ቀሪበዮ ዘለኹ እንታይ እዩ እስካት በርከት ዳርጋ መምርሒ ተዋሂቦም መን ይብዚ ሃገር ዘሎ መን ይብዚ ሃገር ዘየለ ከፃርዩለዎም ስለ ዝተባህለ ሕጂ ኣብ ቀረባ እዋን ማዕፆታት ክንኩሕኩሕ ኢና ዝብል ማለት እንዳኸድና ኮንትሮል ክንገብር ኢና እዚ ከዓ መሰል እዩ ኣብኡ እቲ ሰብ ኣሎ ዲ የለን ኣብቲ ገዛ ዝቕመጡ መነመን እዮም ኣብዚ ሃገር ዘለውን ዘየለውን ምርግጋፅን ነዚ ኮንትሮል ንምግባር ከዓ ኣብዚ እንታይ ይብልኹም ኣለዉ እንታይ ይብላ ኣሎ እስካት በርከት ሃሬት ኣትዮራ ኮንትሮል ቤሶ ከም ቀደም መሲልዎ ሰብ ኖ ከመይ ጌርኩም እንታይ ምንምንታይ ገለ ዝበሃል የለን እዚ መሰል ተዋሂቦም መን ኣበይ ይነብር ኣለኹ ቋፃፀሩ ገዛ ገዛ ክኩሕኩሑ ምዃኖም ነቲ ዝደልይዎ ማለት እዩ እዚ ይሕብሩ ኣለዉ ብዛዕባ እዚ ቅድሚ ሕጂ ገሊፅናዮ ነበርና ትርእይዎ ኣለኹም እቲ ኣብ ኣድራሻኻን ገዛኻን በበይኑ ምዃን ገበን ኮይኑ ኢሎም እቲ ብገበን ከዓ ደብዳቤ ሰዱልካ መጀመርያ እንተዘይከመይ ሰሚዕካ ከዓ መቕፃዕቲ ሰዱልካ ሕጂ ነዚአን ትርእይዎን ኣለኹም ሓበሬታ ምልውዋጥ ከዓኒ ራዮ ሕጂ እዚ ኦብጀክት ሽልድ ይሄድ ሜላን ስካት በርከት او كان رام ديتر اما كو سكات በርከትን ኣብ ካልኦት ኣብያተ ፅሕፈት መንግስትን ናይ ሓበሬታ ምልውዋጥ መስርሕ ኣክቲቭሊ ካይድ ከም ዘሎ መንግስቲ ዝግበር ከም ዝፈቀደ ምስ ሚግራንስ በርከት ፈርሸግሪን ካሳ ፔንሽን ሚንዴስ ኤስኤስኤን እንደገና አርቤስ ፎርሜሊን ክሮኖፎግደን እዚኣቶም ሓበሬታ ለዋወጡ ምዃኖምን እዚ ዝግበር ዘሎ ከዓኒ ብፃዕቂ ከምዚ ዝበልክኹም ኮንትሮል ክገብሩ ምዃኖም ነዚ ኮንትሮል እዚ ከዓ ገልፅዎ ኣለዉ ሕጂ ኣብዚ ሓድሽ ዓመት ማለት እዩ ዘለናይ ዓመት ኮንትሮል ክገብሩ ኣብቲ ገዛ መነመን ይቕመጡ ኣለዉ መነመን እዮም ብልክዕ ኣብኡ ዘለዉ ምቁፅፃር ክንጅምር ኢና ዝብልዎ ዘለዉ ነገር እዚ ኣብ ግምት ኣእቲኹም ኩላትካ እቲ በዚ መንገዲ ትጥቃዕ ወይ በዚ ነገር ትሕተት ወይ መፅኦም ኣብዚ ዝገብርዎ ነገር ምትሕብባር የድሊ እንታይ እቲ ዝዓበየ ግን ሎሚ ከምቲ ቀደም ኣይኮነን ሎሚ ገዛኻን ኣድራሻኻን በበይኑ ምዃን ገበን ኮይኑ ስለ ዘሎ ነዚ ንብሎ ዘለና ጉዳይ ኣብ ግምት ኣእቲኹም እቲ ክግበር ዘለዎ እቲ ክኸውን ዘለዎ ልክዕ ክኸውን ኣለዎ ነዚ ኩሉ ንገብሮ ሓበሬታ ንህበኩም ንፍትን ዘለና ከዓ ነቲ ክመፅእ ዝኽእል ጌጋ ብኣጋ ንምዕራብ ስለ ዝኾነ
ተስፋ ገብር ካብዚ ንህቦ ዘለና ሓበሬታ ርኢኹም ዝሓሸ እቲ ግቡእ ሕጋዊ መንገዲ ክትከዱ ኣብ ኣድራሻኻ ካልእ ገዛ ካብ ካልእ ምዃን ገበን ምዃኑ ተፈሊጡ ሰብ ካብ ገበን ነፃ ክኸውን ጽባሕ ንጎ ንእሽተይ ገበን ዓብ ገበን ዝበሃል ስለዘየለ ክብድ ዝበለ ነገር ከይስዕብ ምጥንቃቕ ከድሊ እንዳበልና መዚ ዘስዒብ ዝመጽእ መዋዓውዒ ንገድፈኩም ኣብ ዝቕጽል ሰሙን ካልእ ኣርእስቲ ሒዘ ስጋዕ ዝመጽእ ኦኒ ሚድያ ዕለተ ልደት መርዓ መመረቕታን ካልኦት ኣገደስቲ ዝኾኑ ናይ ፈተውትኹምን መቕረብትኹምን ምድላዋት ናይ እንቋዕ ሓጎሰኩምን እንቋዕ ኣብቅዓኩምን መልእኽትታት ንምምሕልላፍ ዘኽእለኩም መደብ ጀሚርና ከም ዘለና በዝጋጣሚ እዚ ንኹልኹም ተኸታተልቲ ሃርሞኒ ሚድያ ንሕብር ንኹልኹም ፈተውትኹምን መቕረብትኹምን እንቋዕ ኣብቅዓኩም ንምባል ኣብ ትደሊሉ እዋን ሃርሞኒ ሚድያ ዕድል ከፊትልኩም ስለ ዘሎ ተጠቀምሉ